مارا شمارا یادی کتا، وتی امتی یاد کتا، گریتگی، یا اللہ منی امت عذاب مکن، یا اللہ منی امت عذاب مکن۔ اے ڈولیں رحمتی آ نبی صلی اللہ علیہ وسلم واسطہ بیتا۔ منی دوستاں، اے یک مزنیں اللہ تبارک و تعالی فضل و کرمی، مزنیں احسانی مئے شمئے سرا کہ مارا شمارا نبی صلی اللہ علیہ وسلم امت کتگی۔ چوشی یک رحمتی آ مئے شمئے واسطہ بیتا۔ او قیامت روچا حشر میدانا، وہدے کہ مخلوقات درو کائنت حشر میدانا، روچ آیانی سرا چی نزیک بیتیں، انچو گرم بیتیں روچ، آسناں آپ کن، کوہاں آپ کنتیں، مردم وتی ہیدانی توکا بکتگاں، آ روچا کس کسیگی نہ بیتیں۔ وہدے کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث کو، گوشتے قیامت روچا مردم وتی قبران چی در کاینتیں، حفاة عراة غرلا، گوشتے مردم در کاینتیں وتی قبران چی شپاداں، چمپلش پادا نی، عراة برہنگاں، گدش گورا نی، غرلا، ہما ڈولا کہ اللہ پیدا کتگاں، سنت نہ کتگاں۔ ہما ڈولا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ حشر میدان مخلوق انسان کاینتیں۔ گڑا بی بی عائشہ فرمائیت، یا رسول اللہ، جنین و مردین درو ہوراں یک دومگا چاری؟ فرمائیت نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے آ روچا کس کسیگی نبی۔ آ روچا کس کسا نچاریتیں۔ ہما سختیں روچا منی دوستاں، مات چہ وتی چکا چی تچی، پت وتی چکا یلو کن، مردین چہ وتی جنینا چی تچی، برات چہ وتی براتا چی تچی، کس کسیگی نبی۔ آ سختیں روچا ہر چک مردمی گوشیتے، نفسی، نفسی، یا اللہ، یکیں منا بچارین، منی سجیں خاندانا، منی مات پتاں، منی چکاں جہنم بر، یکیں منا بچارین۔ آ گرانیں روچا مخلوقات سک تنگ باں، انسان سک تکلیف بنتیں، گڑا وت مہ وتا ہبر کناں۔ گوشتے کسی بچارے مئے واسطہ شپارسا بکنتے اللہ کرا، کسی بچارے مئے شفاعتا بکنتے اللہ کرا، بلے مئے حساب بیتیں، جنتا ما رویں شر، دوزہا ما رویں شر۔ 50,000 سالا حشر میدانا اوشتنتے۔ روچ اتکا این سر نزیکیں۔ آ گرانیں روچا گوشنتے بیائے کسی چارنتے، بیا چاریں کس مئے واسطہ شفارس بکنتے، مئے شفاعت بکنتے اللہ کرا تبارک و تعالی، تاکہ مئے حساب بکنتے۔ گڑا رونتے نبی آدم کرا۔ گوشنتے اے نبی آدم، تو بشریت پتے، اللہ تبارک و تعالی ترا وتی دستاں گوں جوڑ کتا۔ اللہ تبارک و تعالی ملائکت امر داتگاں، تئی واسطہ سجود کتگے۔ تو مئے حالت نہ گندے، ما چطوریں؟ ما کجام عذاب توکیں؟ اللہ کرا شفاعت بکن، تاکہ ما اے چیزا خلاص ببیں، اے تکلیفیا چی۔ گڑا فرمائنیتے نبی آدم گوشتے، اللہ تبارک و تعالی منا امر داتا کہ درچکا چی مور آ روچا، من درچکا چی وارتا، ما اللہ گناہ کتا، ما اللہ نافرمان بیتگا، من شمئے شفاعت کت نکنا، نفسی، نفسی، یا اللہ منا بچارین۔ برو دگر کرا، رونتے نبی نوح کرا۔ نبی نوح کرا رونتے، گوشنتے، اے نبی نوح، تو اللہ تبارک و تعالی اولی رسول ئے، اولی رسول نوح بیتا علیہ السلام۔ تو اللہ اولی رسول ئے، اللہ تبارک و تعالی تئی نام کتا عبدا شکورا۔ اللہ تئی نام کتا تو شکر گزاریں بندئی ئے۔ مئے شفارسا بکن، مئے شفاعتا بکن اللہ کرا، مئے حالتا نہ گندے تو ما چطور تکلیف توکیں۔ گڑا فرمائنیتے نبی نوح، گوشتے منی یک دعائی قبولیں بیتا، ما وتی قوم سرا دعا لوٹتا کہ اللہ تبارک و تعالی آیاں ہلاک بکنتے۔ من شمارا ہچ کت نہ کناں، من شفاعت کت نہ کناں، شما برو دگری کرا۔ رونتے کئی کرا؟ نبی ابراہیم کرا۔ کاینتے نبی ابراہیم کرا۔ گوشنتے تو خلیل اللہ ئے، تو خلیل اللہ ئے، مئے شفاعت بکن اللہ کرا۔ تو مئے حالت نہ گندے ما چطوریں، مئے تکلیفیاں نہ گندے ما چطوریں۔ نبی ابراہیم فرمائنیتے، گوشتے من شمئے شفاعت کت نہ کناں، من سئے دروگ بستا، من شمئے شفاعت کت نہ کناں۔ اے دروگ چیا منی دوستا نبی ابراہیم بستگا؟ اولی دروگ ہمشی، وہدی کہ وتی قوم واسطہ گوشتی، قوما گو میتگا چی در کاینتے، یک عیدی آیانی بیتا، رونتے وتی میتگا چی در کایا، بتانے عبادت کنگے واسطہ۔ نبی ابراہیم نیت کتگا کہ ما اشانی بتاں پروشاں۔ وہدی قوم کہ گوشتی بیا مئے گوما ما رویں، گوشتے اناں من بیماراں، من اتک نہ کناں۔ من بیماراں، من اتک نہ کناں۔ اولی دروگ ہمشیں۔ دومی دروگ، وہدے کہ بتی پروشتا وتی قوم ءَ جست کو، گوشتے، اے ابراہیم، تو مئے بت پروشتگاں؟ گوشتے، اناں، ما شمئے بت نہ پروشتگاں، اے بتانی مسترا پروشتگاں۔ بتانی مسترا جست بکنے، اگر شمارا جواب دات کننتے۔ سیمی دروگ، وہدے کہ وتی جنینا گوں، سارایا گوں، یک ملکیا روتیں، آ ملک توکا یک حاکمی بیتیں، جباریں حاکمی، ظالمیں حاکمی بی۔ نبی ابراہیم وتی جن واسطہ گوشیتے سارا، گوشتے، اے جبار اگاں تئی بارہ اش بکنتے، تو منی گوما ئے، ترا زیریتیں، ترا زیری منی کرا چی، اگاں بلے ترا جست کتے، تو بگو منی گہارے، تو منی گہارے، منی جنین نئے۔ ہمے سئیں دروگ منی دوستاں، بچارے چا، اے ہچ دروگ نہ ہاں۔ آئی اے دروگ چی واسطہ بستگاں؟ دین واسطہ، دین خدمت واسطہ۔ بلے پدا بھی نبی ابراہیم اے سئیں دروگ سمجھتا۔ گوشتے، من شمئے شفاعت کت نہ کناں، برو دگہ یکی کرا۔ رونتے نبی موسی کرا۔ نبی موسی واسطہ گوشنتے، تو کلیم اللہ ہے، تو اللہ گما ابر کتا بغیر واسطہ یا، تو مئے شفاعت بکن، تو مئے حالت نہ گندے ما چطوریں۔ نبی موسی فرمائنیتے، گوشتے، من شمئے شفاعت کت نہ کناں۔ ما یک مردمے قتل کتا، ما مردمے ہون کتا بغیر امر اللہ تبارک و تعالی۔ وہدے کہ نبی موسی مصر توکا بیتے، یا روچی بازار رو، گندی دو مردماں جنگاں۔ یکی نبی موسی قومی مردے، دومی فرعون قوما چی۔ ہمیں نبی موسی قوم توار کا نبی موسی ءَ۔ گوشتے، بیا منا بچارین اشیا چی، بیا منا بچارین، نی منا جنگئی۔ انگا آ ٹیما نبی موسی نبوت دنگا نرستا۔ نبی موسی روتے، نبی موسی انچو کہ تفسیراں روایتاں ہستے کہ پہلوانی مزنی بیتا۔ جنتے آ مرد مشتے، آ مرد مشتے جنتے، آ مرد مریتے۔ گڑا ہمیں واسطہ نبی موسی گوشیتے، گوشتے، ما یک قتلے کتا، بغیر اللہ امرا من شمئے شفاعت کت نہ کناں، برو دگریا بچارے، برو دگہ مردمیا بچارے، برو نبی موسی، عیسی کرا۔ کاینت نبی عیسی کرا۔ گوشنت، اے نبی عیسی، تو اللہ امرا چی پیداک بیتگ؟